ایشیا ما انعامی دئیگے، انعام ہمے گانا کہ جنگا انت۔ ترا یک گانا یہ ما موقع دئیگے، یک انعام میں نے ہوگا چہ ترا۔ چاپ۔ دل ستک بجنے، سمجھا ہے کیا نا؟ کپتگے بارگانی خدا پاسبان۔ کنٹگے کورے چمے تہا لگتا۔ دردنا سرکے کاچے دلا لگتا، دردنا سرکے کاچے دلا لگتا، عشق سودا دستی منا لگتا، عشق سودا دستی منا لگتا، دردنا سرکے کاچے دلا لگتا۔ تئی واسطہ دگہ انعامی اعلان بیتا۔ تو چی کنگ ء یار؟ او بس صحیح۔ جذباتی مبے۔ ڈاکٹر عزیز، تئی جیگے بٹنا بند کنگے، کمو شرم بکن۔ کے بی آ تئی واسطہ 200 انعام را داتا۔ شریف بیگ لوٹی ترا، تو یک گلوکارے، مستقبل گلوکارے، سمجھا ہے گا نا؟ وتا شر بکن۔ برو یک استادی کرا گلوکاری بسک۔ تو کسا چہ کم نہ۔ سمجھا ہے گا نا؟ کے بی آ داتگا، کے بی فراق، کے بی فراق ء داتگا اے 200 روپیہ دگہ تئی۔ دگہ یک اعلانے تئی بیتا کسے الامارات شوز والا گوشی کسے منی دکان باندا بندیں، پوشی پچ بی، صوب سرا بیا وتی پادے جوڑے، چپل، چوٹ، بوٹ ہرچی دوست کنے بزیر۔ برو۔ نعیم ء گونا دستبندی ء ڈاکٹر عزیز گوشی کہ سے ایشی ء وتی کلب ء ممبر ء بکن اور ایشی ء وتی کرا بدار تاکہ میوزک ء چہ گستا مہ بی۔ تئی تو بابا محنت بکن، صحیح ہے نا؟ اسکول ء وانگ ء؟ اڑے اسکول ء وانگ ء کہ تو نئے، اے کتے نی تو اسکول ء شت نہ کنے، بلے اے تئی واسطہ ایک بہترین راہ ہے، سمجھا ہے کہ نا؟ قدیر سہرابی ء نامی کٹ ہمے وڑیں، شاہجان داؤدی ء، نورخان بیزنجو ء، عارف ء وڑیں نام ء کٹ بابا تئی گٹ وشیں، برو۔ چاپ۔